بسم اللہ الرحمن الرحیم۔ چھوٹی آلا جئیں استاد اکرم قریشی دی لکھی ہوئی اے نظم اللہ سئیاں کنوار ہووے یاد کیتی ہئی، او زندگی دے کہیں نہ کہیں موڑ تے پرنیا ضرور ہے۔ ایویں میں تہاکوں ہک مثال ݙیوݨ چاہنداں۔ ڈھیر واقعات ہن، میں وی شامل ہاں، جیندے وچ نعیم قریشی اوندا پتر وی شامل ہے۔ اڄ میں جیڑھے بندے دا آکھݨ چاہنداں، جیندا تساں فوٹو ݙیہدے ٻیٹھے او، ہن ظفر اقبال امداݨی صاحب، جیڑھے 63 سال دی عمر وچ تریجھی شادی کیتی نے۔ تے نظم تہاکوں سݨوینداں، تسیں سݨو، دعا منگو، اللہ سئیں تہاݙی دعا قبول کریسی۔ اللہ سئیاں کنوار ہووے، من موہن من ٹھار ہووے، در تے نوبت شادی ہووے، میل مبارک بادی ہووے، جھمر تاڑی زیادی ہووے، دولیں دا دڑگار ہووے، اللہ سئیاں کنوار ہووے۔ نیک سیاݨی دانی ہووے، سیرت وچ لاثانی ہووے، الڑ مست جوانی ہووے، دل آکھے دیدار ہووے، اللہ سئیاں کنوار ہووے۔ ہرگز نہ مس مستانی ہووے، روز ہسپتال روانی ہووے، میکوں اتھ گردانی ہووے، او تابع سرکار ہووے، اللہ سئیاں کنوار ہووے۔ اکرم منگدے روز دعائیں، آس پڄا ہݨ اللہ سائیں، چیٹ کریں اے منت لائیں، شادی اندے سوار ہووے، اللہ سئیاں کنوار ہووے، اللہ سئیاں کنوار ہووے۔ کنوار دے بھالو، اپݨی دعا ولا ولا منگو، ولا ولا سݨو، تے اللہ کنوار ݙیسی، من موہن ݙیسی، دل دا جانی ݙیسی۔ ٻیا ٹھیک آؤ، سیٹ آؤ، میݙا چینل سبسکرائب کر گھنو۔ تہاݙا نیاز مند، تہاݙا ادبی خادم، تہاݙا وسیب دا علمی قلمی خادم دلبر مولائی حاضر ہے۔ میݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ جنہیں سڄݨ گم ہن، او شادی ضرور کرن۔ جئیں ݙینہہ دا چن روپوش ہم، نہ چین ہم نہ ہوش ہم، جوں جوں زیادہ جوش ہم، رو رو پٹاں پٹ وال وال، ݙیوے لہو دے ٻال ٻال، ہٹیم سڄݨ کوں بھال بھال۔ ݙیوے لہو دے ٻال ٻال، ہٹیم سڄݨ کوں بھال بھال، بھال بھال۔ تہاݙا نیاز مند دلبر مولائی، خدا حافظ۔